الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو۔ او، کیا حال ہے؟ پتہ لے۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے بڑا ہی مزیدار تھی۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ اے ویور ݙیکھ گھنو، سویرے سویرے the time ہے، جیڑھا ہے نا بارش ہے جیڑھی نا آ چکی ہے۔ ہݨ جیڑھا نا اے ݙیکھو سک چکے، ختم تھی چکے۔ بارش جیڑھی ہے نا ہݨ کھڑ ڳئی ہے، چٹکا ہے جیڑھا ہݨ نکتے اصل ہݨ۔ اے میرا فروٹ لڳا لاتھے، اے چیک کرو، مالٹا بہترین سوہݨا لڳا لاتھے، الحمدللہ۔ اے ݙیکھو صرف 150 روپے دا کلو مالٹا۔ لاوا آ ڳئی بھئی، لاوا، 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 اینجھا لاوا، ہک ودا گھنے سارے ودے پٹن۔ لاوا، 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 لاوا۔ سوہݨا لاوا، سوہݨا لاوا۔ مالٹا، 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 لال مالٹا۔ اے ݙیکھو، چیک کرو، چیک کرو، چیک کرو۔ لال ای لال ای، لال ای، لال ای سوہݨیا۔ اللہ فروٹ ٻہوں سارا ہی چنڳا لڳا لاتھے، الحمدللہ۔ دکان تساں چیک کر گھنو، اے ݙیکھو بہترین سوہݨی سجدی لاتی ہے، بہترین ماشاءاللہ۔ اڄ تے میں اپݨی دکان کوں جیڑھا نا سیٹ اپ نال بھر رکھے۔ اے ݙیکھو سیب ݙیکھو، چیک کرو، گنڈھیری ہے جیڑھی، ٻیر ہے، او ولا مالٹا ہے، امرود ہے، ولا جیڑھا ہے نا سیب، چٹا سیب وی ہے پیا، بہترین سوہݨا سیب۔ تے سبزی کوں ݙیکھو، سبزی وی بہترین ہے، اے ݙیکھو لڳی لاتی الحمدللہ۔ تے ٻہوں ساری وی چنڳی لڳدی پئی الحمدللہ۔ میں جیڑھا ہے نا اڄ جیڑھا ہے نا آلو دا جیڑھا ہے نا ڳٹوں اڄ نواں آنے میں، اے ݙیکھو چیک کرو، آلو بہترین سوہݨا آلو۔ تے ٹکی صرف لئی پیاں ٹکی، سبزی the rate ہے جیڑھا نا ٻہوں سارا سستا تھی ڳئے، صرف 60 روپے کلو ٹکی کدو، بہترین ہی سوہݨا ٹکی ماشاءاللہ۔ لمبا کدو وی آن ݙتے، صرف 60 روپے کلو لئی پئے۔ پھل گوبھی ہے پئی بہترین سوہݨی، صرف 60 روپے دا دھڑا، 5 کلو، مطلب ہے لوکاں کوں پتہ نہ لڳے تے 5 کلو دھڑا ہے۔ گاجر وی تساں ݙیکھ گھنو، بہترین سوہݨی گاجر ماشاءاللہ، اینکوں چیک تے کرو، ٻہوں وی چنڳی گاجر۔ بند گوبھی وی لاتھی تھی اتھوں، 60 روپے کلو لئی پئے ہیں بند گوبھی، 60 روپے۔ اے لمبا کدو لئی پئے ہیں، لمبا کدو تازہ آیا پئے ماشاءاللہ۔ ٻہوں سارا موسم دا میوہ آندا پئے، جیڑھے نا گرمیاں کوں ایہو لمبا کدو چلدے، ٻیا تے کشا نہیں چلدی۔ تے توری ہوندی ہے، توری وی چل ویندی ہے، بہترین سوہݨی توری۔ اے جیڑھا ہے سردیاں دا میوہ ہے جیڑھا، اے وے کوسا بہترین سوہݨا۔ تے سردیاں واسطے اہم توں اہم وݙا سبزی کنے گوشت کنے وݙا، کیونکہ کیڑھا وکدے تہاکوں میں او ݙسا ݙیواں، اے آلو، شریف آلو، شریف آلو۔ جیڑھا شریف آلو ہے نا، او شریف ہی ہے نا، ایویں ݙسدے آلو تہاکوں شریف۔ سبزی سستی ملدی ہے کائے نا؟ 50 روپے دا ہک مالٹا ݙیندا آݨی۔ مالٹے یار مہنگے ہن، اساں کیا کروں؟ مالٹے مہنگے جو ہن۔ کیا کراں، میں تو ولاگ بند کر لے۔ لائیو کھولے کھڑے نا مراد۔ یار مالٹا مہنگا ہے، وجہ کہ 150 روپے دا کلو ہے۔ اچھا۔ 4600 روپے دا مݨ کیتے سے بہتر۔ مالٹا چنڳا کائنی تو ایہو میکوں تے ݙس۔ مالٹا وی ہے، ڳالھ ہے مالٹے اچ۔ ہیں؟ توں ہݨ چوکھے کیتی ہے نی؟ میں ترے مالٹے کیتی کھڑا، 100 روپے دے۔ ہاں، ایں ڳالھ تے پکا رہویں۔ ایں ڳالھ تے پکا رہویں، ولاگ تے چڑھسی۔ اے ݙیکھ گھنو، سبزی بہترین سوہݨی لڳدی پئی، اتنا کیمرہ صاف ہی مار۔ ماشاءاللہ، آئی فون کوں راہ لئی پئے، آئی فون کوں راہ لئی پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا چیز ہے۔ میرا جیڑھا موبائل ہے، اے وے، ایندا جیڑھا ہے نا کیمرہ ذرا ہک صاف کائنی، کیونکہ یوٹیوب تے جیڑھی وی ویڈیو ویندی ہے، اتنا تے صاف تھی تے کائنی ویندی۔ جیڑھا نا ہݨ فروٹ ݙیکھو، چیک کرو، ماشاءاللہ، میری جیڑھی نا پہلے وی او وی بݨی پئی، ایندے اتے وی چیک کرو، بہترین سوہݨا فروٹ ماشاءاللہ لڳدا لاتھے۔ الحمدللہ، الحمدللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہترین سوہݨا ماشاءاللہ ہیں، بھی ڳالھ کائنی لک۔ ݙیکھیو تساں اے جیڑھی ہے نا کیمرے دی لک ݙیہدے پئے ایں بندے دی، اے تساں چیک کرو، بہترین سوہݨا کیمرہ ہے ماشاءاللہ۔ ایندے اتے جیڑھا ہے نا میں اڄ جیڑھا ہے نا ولاگ کجھ جیڑھا ہے نا میں اپݨے موبائل تے بݨائے، اے ݙیکھو تساں بݨیندا پیا ہاں، اے میرا جیڑھا ہے نا موبائل ہے۔ ایں ولاگ دا اینڈ پکڑنے دی چاہیے، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔